ጉዳያት ወጻኢኣቶ ዑስማን ሳልሕ ብተሓጋጋዙ ዋና ጸሓፍን ዞባዊ ዳይሬክተር ፕሮግራም ልምዓት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ምብራቃውን ደቡባውን ኣፍሪካ ሚስተር ዓብዱላይ ማያዲየ ምስ ዝተመርሐ ጉጅለ ልኡኽ ውድብ ሕብራት ሃገራት ብ16 ታሕሳስ ኣብ ሆቴል ኣስመራ ፓላስ ርክብ ኣካይዱ ሚኒስተር ዑስማን ሓፈሻዊ መብርሂ ብዛዕባ ህሉ ኩነታት ኤርትራን ኣብ ዝተፈላለየ መዳያት ዝተመዝገበ ምዕባለታትን ብሓፈሻ ናይ መትከላት መንግስቲ ኤርትራ ኣብ ምኽባር ሰብኣዊ መሰላት ንግዲ ደቂ ሰብን ኣካላት ደቂ ሰብን ንዘይሕጋውን ዘይፍትሓውን እገዳ ንምብራስ ዝተሰላሰለ ኣድማዕ ንጥፈታት ድማ ብፍላይ ነቲ ጉጅለ ልኡኽ ሰፊሕ መብርሂ ሂቦ ተሓጋጋዙ ዋና ጸሓፍን ዞባዊ ዳይሬክተር ፕሮግራም ልምዓት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ምብራቃውን ደቡባውን ኣፍሪካ ሚስተር ዓብዱላይ ማርዲየ ድሕሪ ትርክብ ነይሪና ብዝሃቦ ሓበሬታ እዚ ምብጻሕ እዚ ኣብ መንጎ መንግስቲ ኤርትራን ውድብ ሕብራት ሃገራትን ንዘሎ ዝምድናን ምድግጋፍን ኣብ ምሕያል ልዑል ኣበርክቶ ከም ዝህልዎ ጽኑዕ እምነቱ ገሊጹ ኣስዒቡ ሚስተር ዓብዱላይ ኤርትራ ኣብ መዳይ ሽቶታት ምዕባለ ሚሌንየም ብሓፈሻ ንጥዕና ዝምልከት ድማ ብቐንዱ ኣመዝጊባቶ ዘላ ዝና ኣትገስጋስ ብኣብነት ዝጥቀስ ምዃኑ ብምሕባር ካብዚ ተመክሮ እዚ ንዝቕሰም ሙሉእ ዓወት ናይቲ ዝሰላሰል ዘሎ ዘድሊ ደገፍ ንምግባር ድልውነት ውድቡ ኣረጋጊጹ تشمونت أبلات زحاقفة جل لوخ بدو حبرات أجرات بعشرة حمشان 16 تحساس مس مينستر فاينانس أتو برهان عبد مريم مينستر هجرة ولمعاد دكتور جيرج استخدم ميكال كومون مس حلافي بوليتيكا وقدات تقدف أتو يمانا جبر أبن دايركتور بيت صحفة بريزيدنت أتو يمانا جبر مسكالن تراخيبو ذاتيوم اتقو جل لوخ بزي كذي بعشر شعات تحساس بزباطات دوبن مأكلن السلاسل زلو لمعتها مدبات معذاب عدتها كايدوم أبساعتها الدحر قطري بمحضر زوبا دبوب أتو إفريم قبرو خرستوسن كإلاتاتن حلفتن تمريحو أبزوباهم وكس هوسبيتالن قدات فيستولا زحبكم لانز الليلان ما أكل كمون مدبرت عنا دوار با بمبصح فتاتن تكالات زهبو أقلقلوتن بزملكت مبرهيت واهبوهم أبزوبا ما أكل دماب تمساسالي بأمحضر زوبا أتو كحساي قبريوتن كإلاتاتن تسنيو بذكاير عدد بروجكت حرشا كبسا وفرتات مرحنو بروجكت قرب صوري ستماي مرحنون عدكن ديغاتات عدي لامزان بأنزكاير زلو مسنا وحرشان أبكباب مرحنو بصحيا وصعز لما حرشا وانتفتاتن تعذيبو